السلام عليكم ورحمة الله وبركاته. رسول درا في بعض كيني كذا تثنيت أنتو كبكون قصيني أرسي داقي مسحسة. الدولة بفرنسا لها عالمك وقريدة في نتينجلي كي إجمد الله السيرة سفنها يندبي. أكسل مجلس دويتها اللي سواها الدولة تبا أتكم أكن عدو سنين بوليفي الرسول. أبوكو سكتين داقي مسحسة داقا ديفاكوتو يأرسي إداغو أقبوتيو من هبين إسماعيل عمر أجلي فرنسا كباريس أما قال فنه اللي هشتيهني كلي كهجريهني هم كوجب كلي كي جمد الله أساكنا هاكن سني إم رسول فنها يندبمي الدولة با إسماعيل عمر قلي فرنسا كباريس كهجريه إيجني ما أنا مهاي تهدى تكتري تما قونا حاجي دال كل شيء أتيانجلو أكنيه توكل كهتار جنينا نهار السحر بالعالم لقيدك في سكلا بولو طبعا كي بحر هي كي جمدلا أساي كي وقريتني به إمدكو تلتنينا يسمتني كي جمدل العالم أبوبتي السايا مد يحينيه تما عيب كورستانم تدميه تنيه سيتينجيتو أكين كيم فنتك كهتنمية تو حاجة إذا عصبة ده ينكنون حين كده هو سكودري باريس الرسول جلسنا تكين نهار سيدا فينا فكوتو أي كمية اللي جدك نمال فيكي طبعا كي بحرك تنيه تنهتري تما قونا يسا حاجة إذا تدميه باريس الفكم تمية توكلي تما دفينا تما فردي قبل جمد اللي رسول فنا حليه توكل نهار سيمرا كهنويا عبد القادر كامل محمد آية نحكادو كجات مجلس هبايا محمد علي محمد آية حكومة أدو تتنكي منجه أجابوتك عالم تير بورال كنيكها أم بالك سوين ميجدو كيلكادو كو عرم عشاني هنجرا يوكها بيني إيجا مدرسة سني مدى بفنها أكني بارو هبا أيوف كوني أتو كلر سيلاغو كو ينهي ينداغو توكو حائتكي أجابوتيكي تبريتم ملاك توح إتكاتو نهبارو هبالي فرنسا فناك نهاجتي هي ينمي يتو كيلكادو كوم عرلي تني أما قوينا يمروتم هاي تهدها إنو سكودسو أتلي هي أكني باريس لدي ينجلمو أتمنى قوينا كعالمك وقصعلتي إدتنجلي هي ثلاثة ساكو أكني كأتمنى قوينا باريس الأتيك يمروتم هاي تهدها أكني إن كتني ما قوينا ويسو قدري مقو كالي بكدي إن جدي هيني هي أكني تكي ما باريس الرسول يو إن سكودي سوتو حايت كهتار إنها عالم البناد منو حتو جلسا هسا حاجي داي أوري ليجر عند في باسي سانميه إمكو أكني هدفها لمي يتوه جراك مقو بارودها أبو تيسدون تتكي هي ناها هسا حاجي ده هدفنا تنجلي هاي تهيكاتو نكادو كو تما هدفنا تا ليكي كني إنجلين مي أجابوتيهم منو هفكاتو نهتبري تم ملاك هنو مسكر دلي جفتا مصطفى محمد آكني كادو كو توكل دفنا أتلم كادو سنه راعه يعني أرحل تمام أقولنا كايا توكل الديا بمهي جابوتيهم منو كيتو نكادو كو إن سكودسو هو فنتا معرلي هني أسيت لوكا بتينين كاسيسي تو هو تبري تو وجه هاي تامتو يسكودري ما قولي مما أكني كادو كودل وادل كادو كرحدك هاي تيمتيا بي إملاكا هيا أكيدو جاك محمد بركة السراج أكني كادو نها كاسحي كاسلويتها أكني وياهي أكني سكتمي توكلي مدة ليستنيستان تبري تكادو أقتلو يسكودر أرح اللي ركسنا هنين قولي تت ولا ليني تونه كادو كسكول درسا إن تم من دراي كونركا كلين كي تيمي هاي تهي كادو كي كسامي تبري تو وادل كني هي حين متدومي تنيستان مكنا راح تهيني كادو كني كاسيسمي تو كلام مد كادو كو برسيني تهين هي مرت كادو مدت لي هن ايدك كان ابانا معايا اسيما تبتو كيتنا ها تبري تم مكناي اس بغور لي يشرو رحم تدمي تني اسيا زي كادو كراحت هي هني انسكو اودي سوكاو سنلي على كادو كو اكدفرت كغحايتي هي اكني كادو ملاكاتو كل اكسيس اتمدفنت الانجليزي نكلي اتبري تم ملاك توكل كادو كتبا اكني يحم مصطفى محمد محمود أتبريتم ملاك هنوبيا يحيني هون كتب هذا النهار إن سكودي سويو ويسو كدير على وادلو مروتم هاي تم أقوينا يرتله جاي تكيه تي أنجل النبى مرفوكا هاي تامتيا بملاك نهارك أبيهني هي جابلاي تنحتني تامه تام أقونا كادو كراح أردكته مسوس هاي تيه كهم محل تهدين كقرتي تنسأل تكي أبتو نبام فاتولم أكاسي سكتاي سهني جان أمر حلو يو توكل كادو كويسو كدير يجبوتي هم منها فكويسا
أيد مسد يحيى كادوكو باريس لولايتو هنو هي أتوقع حائط كدفر جنين كسي كادوكو نم بعرف نتا ينهي نسيت لوكا بيت عند في إباه هباه ينهي أنتما أكين كادوكو دوكو إديمي أتوكل ملاكو يسكودري إنسكو أردي سوتوكو حائط كي تبري تبادلو أتبريتو وزارة يفكون هاي تستنيتان بروجيت جبا يسكر لني سني مغلبو يسكر ضد لوكو أدود سنام أكن نكاس سمية أتوه أرحي مدة لستنيتان تبريتونا قتل أرحي اللي ركسانا هينين أقرتي هو دلو أقت ودلو يجرور حينين أكراره ما كنت دي أسوجين كاسيسي هي تنهكادوكو مدة لستنيتان بريتو دبوكو إن تم مندرها درسهن يكون نركا كيلين كي هي تو سامي درسن كي جيسي سنام أتردو مهتنيتان سياسي كادوك تبريتو وزارة راحت هي تهيت كادوك دوغا كاكين جيتي منام اكاسيسي هي اتونا كادوك عادا حاجيدا وقاهيت الناقة العندف في إباحتو هنسكو كدفلو التنيه أتوه كالكادو كوسي متبتو هنحتني كادو تونا مقوة دلو عند في بس سنته ودل جرتانا يعني أجي سيسيتي إنسكو أو كادو كو متبني ودو يمال يبودو كدعو كل تكيم أكاسيسي هي اللحبو كادو كو أقتل تبري تم كنا عند في بس سنة عصبقر ياي سرور حين متدو مهتني تان سياسة تبري تو وزارة راحت هي تهيتا إنس كردسو كادو كو عما قلب كاك لوكسوكتي نيروغا كأسوجيني هي توتسكينيكي نبام فاتو ليه كل سلك الدا أكني كادو كيني اللي قسم إيانم أكني إلا حبوه أبيه هي يا بهدلا ملاك أيما أتوه كرسيلا كادو كوريش تبريتو وزارة وقتها هني هنداغو أكني إيه كهتارجين إنها أصنعنا ملفي أتكيتني تام برسيني تيه امتحان أتبع تيتني تان سعودينا ملفي تكيه توها اتكاتنا أكون بولكي لباتنا كي كنو يو أتكيتني تام برسيني تي أكني تما امتحان أجيتمي أتوكل تما برسيني تتكادو كو أي دكا كان أجت بعض الويس كوري دما كيني تبانه هي كيني تبونه أما لكن ما قصعلتي أكني دفنا أتلي ما في تياترلي تمضى فينا مراحسي ما أجنو قدلينو كي عاوم ملاكا هنو ويوتو نحكادو كتبري تم ملاكا كل سوغس علىها إنو بيونس علي جدي يتو كالكادو كو تمام ملاكا هنو يا اسمان إبراهيم روبلي أكني تما دفنا مراحسي توكل برسيني تهيني هني هم مري أجت الدلويس كودري الدنيا نهم فرو وكسيسيني كنا موليني هم مسؤوليتك تلت النكادو كو بس ببرسيني تتوي أي دكا كان دي أبون وانا كادو تنا معما بلاك كلون فرد انت مثال أكني كادو كدوكو إيني مي أكهتاري جنا ددل تبريتو مليه متكا يبريتو وددل كويسو كودري ركيبويو أفيتو اللي كني تنكري تبريتو حاجة دا أجت الددل صهيني هم مركا مركتين برسيني تهني يمري إجمد تكادتنا أيون تهدي في ويدا تكيم برسيني اللي كني تنكري تمكل كني تبون وانا هنا أيدك كانك معم بلا ليني تونه كادو كدي يستفيدين من كني كن إرسي سينما أتوكل مجلس علتي يابتي تمام ملاكها إنه يا إسمان إبراهيم روبلي هكني يابتي مي أتمس على بهني هي يابا محمد حمد كسيت اللي أبن. voudrais d'emblée تمكن هرك أنقع كارحم كنا بولكي لبعتنا كي كنا تك عصب معلماتي عم بريتو كيف فايتة بريتو برسنة تكوي تكن كي هي أنقع عرحتو امتحان اللي جنين نرحل زينك أنقع نمنك فديمك أسوكتي توهك كنمي تامك كي تاسيتن تام دورتين تنرحلاته برسنة كين مكد تام فردها تو كالسيني توي أبوانين أي دكا كانت نجي تستفيدين فردم تام أكن إيم عصب معلمات أكاك أتونكادو أرح أدكته توهن كي هي مدت لبريتو تامايا دولتا بيفكون هي قراك أكن عدوسي اللي حبه تبرتو ملاكا كي تبرتو وزارتها تبرتو نغاي نرسول ورح أدكتو قدام حال أبانا هيتول كن قدام فايلسا إيه أتوكل حقي لك أيابتي ما عاوي جنوق الدليلهم ملاك هنو ويتونا كدكتور بريتم ملاك كا اللي سوقس على هنو ويونس علي جدي أكيني ملاك توكلي أبيه ينهي هي جابلا أيون تدل ويسكو در بارسيني تهني هم مري إديني هم فلو أكيني كاسي سمي
تونه كادو كو برسيني تل كنا مولتني تني تم مسؤولية تقتل تنا كم برسانان كي تبري تكادو تناها وزارة تراحة هيا تنا تنا نظام كادو كو برسيني تهني أمريكا هرم تم فردين تيقتل تنا أكين كادو كو يسرور حينهن أيدا كني أدل كم برسي اللون موجو توتيل دقي أنا عم بلك كياليني إدي استفيدين فردين تامتيا كني كادو كو أرحيه ملاكا اللي حبوه إدي إيابي ميجي تونه كادو أنقع برسيني تهني أمريكا كادو كو تمين تحنجي هايتكي أنقع يك إجمدلا. Mesdames et messieurs, chers élèves professeurs, je voulais تبرتو وزارتك اللي سواه ملاك هجيتي ما يونس علي جدي توكل أبيه يا بلا نهاركم كعارح يعصب معلمات هايتوه كنا بقول كلا واتنا كي كنوا تكي لما الفكي طبعا كي سجل هرتك توي معلمات تامسين عملت هي لا نجاي دقة تانمسين اللي فريمة إيه تبرتو وزارتك كي تام وزارة فنتكيتن تام كدا نسكوتي معلمات حارس سارة حتى هي لا نجاي معجتا أتكي هي تهكادو نمو وزارة فنتكيتن تام كن عدوسي اللي حبوه تويسين يفكنين إذا كانت تستفيدين هي سين عملتها تنتام نجاي دقة التانمرسين فريمة إيه رسيلا غوكوتو كلني هني هندا غوتو حائتكي ونرس أدي سلوكو تناها عقله لكو الدحا جدا ملاكها إنه يوم سكر اللي جبت مؤمن أحمد الشيخ معرلي تنستان ضفنا أكني إميرا حسين مية تمضفنا تاسوما للند كي أتميتي تنستان إرجع أكني كادو كدي أتنجلمية أجابوتهم منها فكادو كو سوما للند هوليتوني عبد الفتاح سعيد أحمد كني كادو كو إدقيت مكة سكتمية توكل كادو عبد الكريم محمد أحمد أي كادو تنا ونار سيدي سكادو كو تود تدي مكة بهنويا أكني كادو كدقيت مقصود تمية ونار سيدي سكادو كو تود حب تحت تنا مكة بهنويا حسين حسن درر أكني تمضى فينا تنجلمية هدف فينك عمودي هدفات وحائتك الصومالي لاندا إثيوبيا يما جوبارو ويسو كدر حالة اليوم هي كا أكودا نيرسو حلاه يعني هم مريض أبوه اللي منقوه يعني كليتا والصومالي لانده أيون تاوي سكودري بارول سكتتني تنا حالة مالي كده جبوتيهم منو إلى تهيا السنيرة سوفناها جحامه عقوله يعني هي مرحتو جيت أبوي سكودري ما سوشنا جيت كني يسحسني اللي سوفنا كادو كو سلامة يندبونه توهي مقطو أكتونه ملاك مقوه سألت دفنا أكني تلمو كهتارجني إنها جبوتيهم منو دبوه النير سوح الله يعني هي مرت عبنا يتنو بود المنققر يعني هي حتو أكن أبتماية توه بنادم إنه حتو كيني فردين تاماية توه كالكادو تبري تسامي كيني هي حنيه تسامي كين جيسي سنة ما كالكادو كو منققر يعني هي حتو أكن يدبو مرهوي سكدري اللي حقلي تنا هني قررتي تلكيني هي أبانا ماية تو غرا كوي سكدري تمسؤلتي أم غرا كدي حبتمي دبه نرسوليني هني هم رايسين نبارو فنها يندبه فرامه عقوله جلا تو حاجي دا سهلو يسنم أكني تما دفنك عموديه هدف توكل يبتي ما أنرسلي سكوت تدي حبتا مكة بهنو حسين حسن درار أكني أتمكن حسين حسن دراري أنرسي دسوكو أبسيس مروه السعلها إنو يابي أبيه جنيه جاب النهراك هكبوتيهم من ويسو كدري دبوه حقانه نترعطاتني تنبارو عبكي بلعو كداها نرسو إلي لتهيتا ابنيتينو بوادو الأب هاي تحتني تن حتو نبما فاتولي إيجانام إيه أتو كل كادو كتايسي هني هم مرح الحكومة تدو تيتي كادو كو ندي سو ويسو كدري تم دب مرتب هاي تحتني تن تم دروجك نكسل اللي هني نكلي كل سلك الدا قحصة إيجانام أكني إيجمي توه كل حبل كادو كو تم دفينك عمودي هدف كسيسي توه أرحيه سومالي لنده قتنا ليه هني هم مرة دبوه نرسول جنيه جايتنا السن نرسول فنها يندبي مه عقوله يلتوه حاجي ده سهل لسانها جيت كيني يسحسينه إلا سنير سفنها أجحنا كأدم الوش فردي متن كيني هبنا كن أكتينا أكن نمت إيابيه نتوه حاجة يدخلونه ويسكت الملاك مقوه سألتي أكن تمكن دفنا أتلمي توي سوما للاند الساي حاجي ده ويسكت دري أرحل لك تهتنكلي عند في أهكا أي سكو تيسيه عند في بهك بهتامه أتكني كيني هي عاجتنا دو كلر سيراغو كو غبوتيك تيري في ملاكها انو ويا مسكر اللي جفت حسن احمد ابراهيم اسكنا سنيتا ما احمد بالله مسركتنا
أجت أوادلو أجل بشركته صالح نويا أما جور جنغاله ككنويا حمدي محمد بدينا فوحد ككنيان إرجع أكني أنقرب له يلمو تمان قروك عمودي هدفا قبوتيهم من الويس كدري قبوتيهم منو كي اما صرف نتيني هان سيتا لوكا بيت عند في بحثي سنم اكني مد ترفي تلمو جلا بيوادلو كي يزغل لي هان سيتا لوكا بيت عند في باهو جلا بحاجي ده محمد ابو كدري قبوتيهم من الخانمه عاقو كني اللون مويو توتيا كادو كو ملاكا اللي يبليني ملاكا توتيا كني كيوكو هنا ما بعرف فنت مقواد لني هن سيتا لوكا بيت عند في إباه هو أمهكك باهني هني فردي كني كيوكو كي جمدلا سيتا اللي تامتونو أنا هني أقولي تتكا مقو ملولي أكني كاتونا إدي أبوسيتني ما تو كلا رسيدا كوكو يني هني هندا كوتو ها اتكهتار جننا عالم على سكروبيا كها يرجيني هنينا أيروه عفايدا أكني إدي إن النمويو هجبوتيهم من كوسين العركاد كوت مع فايدا عرم عقرال أكني جري سميته سين ساسي كاتونا ها أساكو عالم الويس كدري سكروبيا كها يرجيني هنين أيرو تلينا نهن نكلي مجمرة كويس كدر عبلي بيانم أكني إدي محسيتين ميته أرحين هراك سين ساسي تامت يعني هم مرك يفجعني تونه كادوك مجبان كتي تكني أجوفين مي كهتار جنينا هاسو كروبيا كهتوك حائتكي نبما أجدبيا كيويس كدرسي هذا تبركا منو عاقو أكلتا ربح كابيتم أكني أرحي تمدلك مجودل كوكلي لبيبيا كلي أتونا كدوك مجودل كوكي اللي تني كلي سيتا تفربولكي لباتنا كي كونا مليون أتكهتني أكني على ما أوادلو وكهاني هني وعدي تمدل كهوش كدر بيا كتماية توكل دبوكو عبلي بيانا مكلا جيسيس أكني جريسك أسماء سينسيس إداية توه أرحي أسو كروبيا كويس كدريسي هذا يتبرد ترديبو يهو ما عندك رجعنا فردين تاتني تام ما عندك تولتي نويس كدر كم بارسانا ما يتو نحكادوكو تمدل ككين الجيتيم تيك إيجا مدل كادوكسي هذا يتبرد سني حب سام فردين تا هويس كدريسي دايلابي إكتا تام فردين تا كاه يكتبين إيجا مدلا إكيم دقيوان فردين تاميه حدلو معرله نهان أجيسي أكني أساكو جريسكا محستين ما توكل دكتور جميل سعيد إبراهيم أكني يبتي سينسيس دكتور هنو دكتور جمال سعيد إبراهيم تمكل أبيه يابيه أدلا نهر كويس كودري سو كروبيا كالسده يانغ حلونه سي هذا تبري تمدل كيسك تبريك يارجم فردينتا تونه تنكبر سونه منقولو هني يانغ جيسي سي ويس كودري تمدل كسي هذا تبرت كحتا كوبيتا كتبرو تحت نمكي حل أفتبو كابر سنم فردينتا متيابيه أساكونا كادوكو عالم الويسو كدري سكروبيا كهير جنيهن أيرو اللي كنيهتني كلي ناقة الويسو كدري تما أدلك اللونو كويتامه وادول عبلي إبيتو أغني هتو كالكادوكا يونتا مقوادلو جيسيس أكين يونتا تبكا سوغنمي ما عدة ويسو كدري دقانام فردين تاي دقانام فرديمو تحتني تما عدة تلتني نكادوكا يونتا برسانا مهما كتدي إما حسيتني إيجانام أكين إيجمي سكربو يا بياك تقول حائط كهتارجين إن أهل بيبياك الدلي هم من جوجرو هنا دالك كادو جوبت لي مسبتها سي هذا يتبري معرلوكو سني حب سنفرد انت نهار سيدا إلى بي كل نمكو أكا اللي كنيتني كليتو جراك سني نفس الجنجش اللي إيه كاكا كواسيني كلات كاكا بيني هني ما عدل كادو كده يو فرد انت هنا ما يكاد دقوشان فرد انت متشكيني تمكل دكتور أبيه يعني هي جبل إدي إيجابي أتو كلا رسيلا كوكو ينهي هندا كوتو حائتك عالم كويس كدير عرب بارودكا مغوغرو تريتا من استراتيجي دفينا يسدون كنا ما هي تهدحتك هي أكن كادوكو مصر كي ألكسندريل أفكين تمي تمضفينا جبوتيوم منهفكا مصري أوليته جبوتيوم منهفك مصري لي أوليته إنه محمد دهر حرسي أكن جيت مكة السوق تمي أتوه أرحي تمضفينا عمودي هدفه تو حائتك نهراك فلسطين حاجيدا عند في بس سنم أكني فلسطين الدولة تويس كدر مدرو يو هنا ما يكادو كمير رايتو يو عدب ودولين كيت جمسوره ملاكي ما كهو سكدر دفنا أجر سنم أفرد ما كسكتيتو كما كأوكو أكني عربكا مجو دفنا أكادو مجدة تكيس الدون كنا ما هي تهدها ملوك تمره دفنا عرب برده ودولكها أتكم أتوه
توه مدرسة كوكو يعني هندا كوتو حائتكي قرتكو تو بديسا هيدا حيريه عندي ويسو كودر قرتكو تو لدي هاي تانا أسا كنا كاتونا ها جابان دولة اللي دفينا أكني كادو كوت اللي ميج جابانا كاجيكا سني مقوع استيتني تان شركة تايكاتونا ها أقرتكوت عندي اللي هم قوة دول تامي التهية اللي دفينا كني اللي نميزات ما دفينا كعمودي هدف بديسا هيدا حيريه عندي متي بني وادو يو أيدك كوادو يو كلها أما قوة دول كنكلسونه هو ملاكي مكو هو سكودر سعودتيني هم اللي دفينا أيا اللي نمك سكتي إيه تو جراك آتك تما دفينا يا توكل بديسا يه إذا حيره عندك هذا كبد إلى لسانها يعني ما سفتك تل تنينا يسمتني كي إيه جمدلا من جوجل تني تم منصوفة يدبب التنيكات تناها بديسا يد إلى لسون دعاناها دحرسون دعانه هي كادو كينه مكلي لون مهتفكين كادو كد يا بين مي أكون سنة تيجي كادو جرك سوكلي تكلا ساكو سيتا اللي هو سكودر سيتا اللي كبيت وادو الفيرمو فنات كني كتك كمية توكل كهتار جيني نهجي كهتو حائط كادو كو جبان دولتا بدي سعيد حيره عندي قرتكو تلدي هاي تانا مقوادو كل سنة أيدك كان وادو تككي من سفيتي وادو تككي هنا ما كادو كمالية وادو الفردين متاملين كيه كني كنا عقلنا ما رسيدا كو يني هنداغو تو حائط ذكرك كاي وقتها هني هنداغو أكني إيه ذكرك كلا تا محا جيدك تلتنينا ألو إنسانا توهي مكولي هني يمري ذكرك كيف نحكيني هايستمي توكل ذكري كيرك كاي أمجلس اللي من جوجل تنيتن ضفنا ما وزارة فاكتميتي تنيتن إرجل اللي هدفنا كني يلي نمي توكل مجوس علتي كني كادو كنا هدي تنجلمي ذكرك كيف برفيني وأدم درر أموساي أتونا كادو كو مجوس علتي كادو تونا كادو كدي كني تنجلمي هتا ما حاجة تقول حق تجبوتي هقتنا اللي هي جمرة أو سكودري حاجة لها هتا ما اللي جيسي سنة هني نقول تتكني الدي بوستين مية ناقة الكهتار جناه مجبارو لها هقتنا اللي هي همري تامي تاهتو حاجة دو سكودري حاجة لها جبوتي هقتنا اللي هي هنا نعم داني تليحونه ما حتى يسي أرحكني إيابيني كبير لبعتنا لا يساتني هي ني كايغفني هي كان لبننا نسره نهمني تهلو أساكو تكني نعيتي مني كني أما نيجو فكيننا الحاجة دي نيجو فين مي كلا قد كني جالس أما يعتوه كادو تمام مرتي تاكني نحتني سوبرفيتاكو سن أسستاكو إن كادو أنا فيبتاكو أنا قبل دبيتاكو نتوه بكو كني كي جيتي مهني مي كلا قد سيني جالس نهاي تاها فدي مقصودتي هاي تو عاد تعمل لقدرنا ياريني فدينتا تعمل معي تلتني كانوا يتما أمتا بالولو كن ركاكي حدلو تعمتها هي مري بالو أمتا كن فدينتا هاي أفهم الدنيا ما فدينتا تومي أجاردانا تعمل لقدر تعمتها أمتا لحكي كلو واجب كتول لبني فدينتا الأبانا كي أبانا وقتنا فدينتا كادو تعمل مري أمبلاير كنكو ومرا معي تلبيان كبي وما يبلين فردينتا هاي تها فردي مقصودته تنميهن أساكو قال فيك بدعلون لك ليه تو عدي جتك العمالة هاي بيرا أبو اللي هنمي أجارد هني أدك كبو بسوك كياني هنمي ويس تامت يا مري تامم مري تمجوه ويس بريفيتا وملي مري مجوه الدب وستان فردينتا ماي وهو بيرا بلنه اللي أبو لك راعينه هو أساكو معتا منا هاي ونقع كنا تما وزارتك نهبه نيابل أبنينا للسرول تيجي حسهم هي قد لك هذا حسنا هاي السلام عليكم ورحمة الله وبركاته أتو كل رسول أبوكو علي سبيح ركا كي وقتها هني هنداغو أكني أتنمي علي سبيح ركا كي الكوتنا عنداني تتام السن الصدف ينجح اللي لوم برا لون دقوم برا ويسو قدري تمسيسكا إسام مهدين ويسو قدر اللي لون بعنا هنا أقول تفرح كني يفكوني مية إذا مهتم تانا ما يويسو كدر entrepreneur إدي هاي تانا عندانيتي إما جوكتوكو أبها هني ينتامو ميه ما يبلاتي أكني إدي محستمي أتوكل عندانيتي دوكنا يسيوكا دوك إدي أنوكو من جوكلو هني ينتامو ميه ويسو كدر ساموه أبني هني ينتامو مقتولتنا أكني كادوكتنا ها يبلي العلمي تماهن كي ويسو كدري تامسين الصدوه ينجح لني عندانيتي إساموه أبو دودا مقتولتنا ويسو كدر سيمبرسانم أكني توكل تمكل كهبل هايتين إنها عندانيتي أبيه كاي مبلاي كاي نياي ويسكدري كاي عقوتو كبهتني يمكنني تمكلي سينفوها مكيسيني هنا أدوجي منقول تني جاي بحسيني عندانيتا أكن أبتمي يتوه جراكا تمدوي ويسكدري
ayuntai adulatinki kadu kenik damitaka tama undaniti tamasinal saduhu watuna liangahalu akini diam tu karrasila gurira ka kai waqta hini handagu akini he tugurira ka kiyatara atasagali imakaftaha ayuntaha ifa uddisu manguguru hini yan laha hi mikla akini keni he abtim أتمكن كهبلو هايتنينا قال لي مره دقلا فانجلسينا هنو وتبربرا منزي إدتنيه أسأل لي سوبر في الدنيا تناك دكورك كي تقولك رك كي مجلسيه أو لكادو كدي إجيت مكة سكتي تو كالكاديني تتارجورا سكاسلي مانجي كني كاو تمكن جيت مكة سكتي مية نسيت نمال في يكهني يلا هي إمكلا أكني إفاود سكني هي أبتمية كهتار جيني نهرك كأقدر كتر أتاتني تبوهون التني تم كفتوتي هي أيونتي لحكي حدو مدرتينه يعيشيه عبرويتي أبرهني هو على حياك من مجيا يأتوه جراك مانجي لها ربا هو سكودري سارة أكني اللي جرما يتوه جراكو سكودري توه احتيا كاك اللي توه تثني فودسو منغورو هني يلا الله حتى مكلو سكودري بري دحارس توه هني هم مرها مكلنا متكهوكتني بوهو يو ما تمهن كي ويسو كودري أيون تاي بري اللي هي حور كلا حمد درتونه هني كي منو عاقو كتويه راح دكسيني هني مشروع أكني أتوكل حيورك كاي إن أحتنيتنا حي وقتها هني هنداو وكني حيورك كالكاتنا جرسيرك كي تلك هبا هنينها ركا كي سو وزارتك تودي تادي مكة بهنويا محمد السراجا يتنا كادوكو أرحي إكو وزارتها فكاتودي تادي مكة به إنو تحتنيتنا أسأل منا أحمد راجي إدي أنوكو حيوكورك كي مجلس الأدفنا أكني كادوكرك كي مجلس هبه ينوبيا ينا محمد إسماعيل اللي هي اللي نميته كل كادوك من شمسنا كادونا بريفك جوبايتو هنوبيا إدقيت مقصودي هذا إلى بدقيت مقصودي عندنيتي مانجي كني جيت مقصودي مي عمر محمد حسن عمر كليفر الإدقي أنا يتونا كادوك حيورك كي هينتكا أسعلها إنوبيا إدقيت مك أكني السجمي تماهن كي هو سكدري تمدفنا كعمودي هذا فتوى حقتك قتلا أرحي ركاكيلا أيونتي حاجيدا من قبل سنو دعنا أرحكو ركاكي سو وزارتاكي إكو وزارة سيتا اللي هي تامتك أيونتي حاجيدا الركيكيان هانجي يحيني متردوميتني تنسياسة كما كعوكي سعول تتيون قروني كلالو هنا كادو عنقارك دبه لونو إلى ما دم كفتوتك حبواني كمالو بريال ستامتي كهي وتاما كل ما كفتوتك لينيه توكلي وراحت كوميتي كهينيه كوميتي الاستراحة هاي تويتا هياكي كوميتي كادوس نمنا الاستيم تينيكي أجرد دويتا هاي يعني وجيت تويتا كوميتي راحت كهينيه ويسا أتا مع الدفقوت أساكو اسنكر كهنيني مي فيروك أبروغرام سينفوحا يعني ما كيس هانا لكن الدفقوت كبهيرون سينيه لأنه ركاكاي مسؤولين كنكو أنا تنتي يعني نركض دشرفاي أمتما هاي تعبتني يبليني دبانا يعني أو على له سنام مولينه أو يهم برا محا كدم حلو هيتامها نمها وتو تماتي تاو بعدين تكين كراعيسة هاي محا توتي الكادو يا ندولة يا أنهم برنامج راحت هاي هي كل شيء قد جهزنا نميها كادو يا سولدارنتي وزارة تاكي ركاكي سو وزارة تهينكي كادو كل شيء قد جهزنا أنهم مشروع راح دقيس تمكن بكو سكتني محمد إسماعيل يحيى ركاك يك مجلس باكني توهج مدلتو كلي يبتم ركاكي سو وزارة تكتودي تادي مكة بهنويا جفت محمد عيسى فرج أكني تمسع الكادو كبيهني هي جابا محمد كني هي قبائل فاز le comité ركاكيسو وزارة تقتضي تادي مكة بي محمد عيسى فرج أبيها يابلا بولاستايا مرا راحتين بروغرامي بي ان سي اف دعستايا توغاحتكي تويا كوميتي دي سيبلاجا هي راحتايا نينان امرويتوه سو بريفكتيرا دالتاما مكلا قبل كايوانايان كوميتي ايتو نكاودو مكلا ابلم كيني يوسو بميه تام بروغرام راحت اكا هاينميه بولاستايا مرك منو تمعو كيني عدوسي تو كالكادو مكالكادو كيتا تاكو تو مردانو كيني نغايا حبوسك كيني كاتوما بروغراماتا كادو راحت كاهيني كيني ايام أكتتك سكتني تنداجي أما قدرتني كادي هذا علوكني كتتني من كل سلقة دقيقة وأنا كرعت تندل أرحب سنيك الناس السلام عليكم ورحمة الله وبركاته.